Bonjour à tous, j'espère que vous allez bien. Aujourd'hui, je partage avec vous une salade de quinoa qui est vraiment très simple, une recette qui est très simple et en même temps, elle est très bonne pour la santé. Salam alaikum, inchallah, j'espère que vous allez tous bien et à la khair. Aujourd'hui, je vais vous partager avec vous la recette de la salade avec quinoa. اللي هي جد صحية وكتحتاج واحد المكونات اللي هي جد بسيطة كما كتشوفوا عندنا هنا واحد زلفة صغيرة ديال الكينوا عندي هنا دي غرين زرارة نقولوا زرعة القرعة شوية ديال الجنجلان وشوية ديال غرين دو شيا أوسي عندي جوج فصوص ديال الثوم وعندي القرعة الخضراء وواحد جوج بطاطات حلوين بصيلة صغيرة واحد جزرة أو كاروت وعندنا الفلفلة وعندنا شوية ديال زيت الزيتون وشوية ديال لاصوص الصوجة وواحد جوج بيضات دونك on aura besoin pour cette salade de quinoa des graines sésame et de courge ou bien ce que vous avez à la maison et un petit peu de grains de chia et deux courgettes, deux gousses d'ail, un oignon, poivron, demi-poivron, moi j'ai utilisé, deux patates douces, une carotte, 12 œufs et des champignons. Et pour les sauces, on aura besoin un petit peu de l'huile d'olive et sauce soja. Donc après غادي نوجدوا لي ليغوم غادي نقطعوهم مكعبات صغيره او مربعات Et pour l'instant, on va s'occuper des légumes. Comme vous voyez, on va les détailler en petits lamelles ou bien en rondelles selon les légumes. Et après, on va mettre tout dans le four. من بعد غادي نردو الكينوا طيب في الماء كما كتشوفوا ومن بعد بون غادي نخليوها طيب بحال لو ري اي بور لانستون اون فا ميتر لو كينوا دون اون مارميت دو بويونت اون فا لا ليسي كوير اون ديزان دو مينوت با كوم لو ري سا سكوي كوم لو ري كطيب بحالها بحال الرز هنايا كما كتشوفوا اون برون لي ليغوم واحد شويه ديال زيت الزيتون شويه ديال الملحه شويه ديال لاصوص صوجا وغادي ندير الكل في الفران يعني قطعت جميع الخضر ديالي قطعتها الثومه كل شيء يعني قطعته ودرته غادي نديرو كيطيب في الفران اون فاليسي كوير لي ليغوم او فور اون ديزان دو مينوت جي مي دو سيل دو لويل دوليف صوص سوجا جي راجوتي اوسي des piments de cayenne et un petit peu de poivre. هنا كما كتشوفوا زدت شويه ديال التحميره الحاره او شويه ديال الحار اللي كيبقى على حسب الذوق وزدت شويه ديال البزار وكنحركو مزيان قبل ما نديرو العناصر في الفوخ On vérifie la cuisson du quinoa. Les petites graines sont devenues un petit peu transparentes. Donc, il reste que à les goûter. Et c'est parfait. Comme vous le voyez ici, le quinoa est tombé. On va le faire. Parce que le lion est comme un peu chauffeur. Ensuite, on va le faire. On va le faire à la jambe. Et maintenant, on va le faire au bête.
اللي غادي نطيبو يعني في لابوال في شويه ديال زيت الزيتون. On s'occupe des œufs maintenant qu'on va les cuire dans un peu de l'huile d'olive. والخضره ديالنا ها هي وجدات، خرجناها من الفور وما خداتش وقت كتير في الطياب. لي ليغوم سون بري و السلطه ديالنا راها بريسك وجدات. دونك كما كتشوفوا هنايا وجدنا لاسيات، درنا فيها شويه ديال الكينوا، زدنا فوقها الخضره وهذيك البيضه اللي طيبنا، ومن بعد زوقناها بدوك لي غران ديال الجنجلان والزريعه ديال القرعه ولي غران دو شيا. الوغ Notre salade de quinoa est terminée, plein de vitamines, plein de légumes, un peu de l'huile d'olive et plein de protéines. Et merci beaucoup d'avoir regardé ma vidéo. Et à la prochaine. À bientôt, Inch'Allah. نتمنى الوصفة ديال هاد النهار تكون عجبتكم وتجربوها، وما تنساوش الاشتراك في القناة وتدعموني بلي لايك ديالكم وتبارطاجيو هاد الوصفة مع الأهل والأصدقاء لكي تعم الفائدة. وإلى وصفات أخرى إن شاء الله. ومع السلامة.